لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 31-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. نېمە دېدۇق؟ بۇ ھەرىكەت بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ جىددىيلەشتۈرۈۋەتتى. ياق، ياق، ئەمەس. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەيۋەن مەسىلىسى توغرىسىدىكى مەيدانىنى كۆپ قېتىم تەنقىدلىدى جۇڭگو تەرەپ. ھازىر كىشىنى ئەنسىرىتىدىغان بىر تەرەپ شۇكى، شى جىنپىڭنىڭ ھوقۇقى كېڭەيگەنسېرى، قارا نىيىتى ھەم كېڭىيىشكە باشلىدى. ئۇ تەيۋەن مەسىلىسىدىن پايدىلىنىپ، دۆلەت ئىچىدىكى مەسىلىلەردىن ئۆزىنى قاچۇرۇشى مۇمكىن، دەپ كۆرسەتتى سابىق مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كېز كرېچ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن ئۇكرائىنا خەلقىنىڭ باتۇرلۇقىنى كۆرۈشنى ئۈمىد قىلغاندەك، تەيۋەن خەلقىنىڭ ھەم شۇنداق باتۇر ئىكەنلىكىنى كۆرۈپ يەتتىم. تەيۋەن خەلقى بەلكى ئۇكرائىنا خەلقىدىن ئېشىپ چۈشسە چۈشىدىكى، لېكىن كەم قالمايدۇ. كۆردىڭىزمۇ؟ يەنە بىر ماۋزۇ. جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشىنى توسماقچى بولۇپ، ئامېرىكا ئارمىيەسى ئاۋسترالىيەدە ئالتە دانە B-52 بەلگىلىك ئايروپىلان ئورۇنلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەرجىمە تەھرىر قىلغۇچى سونا. ئاۋسترالىيە رادىيو شىركىتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئاۋسترالىيە ھاۋا ئارمىيە بازىسىغا ئالتە دانە يادرو قوراللىرى ئېلىپ ئۇچالايدىغان B-52 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان ئورۇنلاشتۇرماقچى بولۇۋاتىدۇ. بۇ ھەرىكەت بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋەتنى تېخىمۇ جىددىيلەشتۈرۈۋېتىدۇ. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئاۋسترالىيە ABC تېلېۋىزىيەسىنىڭ تەكشۈرۈش خاراكتېرلىك خەۋىرىگە ئاساسلانغاندا، ۋاشىنگتون ئاۋسترالىيە دارۋىن پورتىدىن 190 ئىنگلىز مىلى يىراقلىقتىكى B-52 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان ئۈچۈن ياسالغان مەخسۇس ھەربىي بازىغا B-52 بەلگىلىك بومباردىمانچى ھەربىي ئايروپىلان ئورۇنلاشتۇرىدىغان بولدى. ئامېرىكا رادىيو شىركىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىر ھەربىي ئوتتۇرا ئەترەت، جۈملىدىن B-52 بەلگىلىك بومباردىمانچى ھەربىي ئايروپىلاننى ئاۋسترالىيەنىڭ شىمالىدىكى ھەربىي بازىغا ئورۇنلاشتۇرۇشنى ئاللىقاچان قارار قىلدى. ھەر يىلى بۇ يەردە بىر نەچچە مىڭ ئامېرىكا دېڭىز ئارمىيەسى قۇرۇقلۇققا چىقىپ، جەڭ قىلغۇچى ھەربىي قىسىملىرى مەشىق ئېلىپ بارىدۇ. بۇنىڭدىن سەل بۇرۇن ئامېرىكا گۇئام ھەربىي ئاندرېسسېن ھەربىي بازىسىغا تۆت دانە B-52 بەلگىلىك بومباردىمانچى ھەربىي ئايروپىلان ئورۇنلاشتۇرغان ئىدى. ئۆتكەن يىلى ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە بىر كېلىشىم ئىمزالاپ، ئاۋسترالىيەنى يادرو ئوت كۈچى سۇ ئاستى پاراخوتى بىلەن تەمىنلىمەكچى بولدى. تەتقىقاتچى ۋاسسېر، يەنى ئامېرىكا ۋاشىنگتون ئالاھىدە رايونى ئامېرىكا بىخەتەرلىكى بويىچە، دۆلەت بىخەتەرلىكى بويىچە تەتقىقات ئورنىنىڭ تەتقىقاتچىسى بېسسا ۋاسسېر ئامېرىكا رادىيو شىركىتىگە مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشىدىن ئەنسىرەشنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ئامېرىكا ئوق ئېتىش مۇساپىسى ياكى راكېتا قويۇپ بېرىش مۇساپىسى جۇڭگو قۇرۇقلۇقىغا يېتىپ بارالايدىغان B-52 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلاننى ئاۋسترالىيەگە ئورۇنلاشتۇرۇشنى قارار قىلغانلىقىنى، بۇ بېيجىڭ ئۈچۈن بىر ئاگاھلاندۇرۇشتۇر.